اسٹیٹ ءِ قیدیاں۔ آیاں فیصلہ کتا مارا زندگیں بلوچ نہ لوٹی، مردگیں بلوچ لوٹی۔ قانونی یا کہ کار سرکار ءِ مداخلت کہ آہاں الزام جتگ انت، اے سراسر غلط انت، بے بنیاد انت۔ منڈی کانہ ءَ استیں کہ اودا منشیات پروش کہ استیں اسمبلی ءِ ممبراں و نمائندگی ءِ کہ استیں سوکال دعویداراں۔ بلوچستان کے شہر گوادر سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، گوادر کے جوڈیشل مجسٹریٹ 1 کی عدالت نے ڈھوریا اکیڈمی کے سامنے بک اسٹال لگانے کے الزام میں بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی کی گرفتار چار طالب علموں کی ضمانت منظور کر لی ہے۔ عدالت نے ملزمان کو فی کس 40,000 روپے کے ضمانتی مچلکے جمع کرانے کے بعد رہائی کا حکم دیا۔ گرفتار شدگان کے وکلا میں گوادر بار کے قائم مقام صدر ایڈووکیٹ میر عادل کلمتی، سینئر ایڈووکیٹ رستم بلوچ، سابق صدر گوادر بار صدیق زامرانی ایڈووکیٹ، نواز نیاز ایڈووکیٹ اور طارق حسن ایڈووکیٹ شامل تھے۔ وکلا نے عدالت کے سامنے دلائل دیتے ہوئے موقف اپنایا کہ طلبہ کا عمل کسی قسم کی غیر قانونی سرگرمی کے زمرے میں نہیں آتا۔ طلبہ کے حامیوں نے عدالتی فیصلے کا خیر مقدم کرتے ہوئے اسے انصاف کی فتح قرار دیا اور حکام سے اپیل کی کہ تعلیمی سرگرمیوں کی حوصلہ افزائی کی جائے اور طلبہ کے مسائل کو بہتر طریقے سے حل کیا جائے۔ اس موقع پر حق دو تحریک کے مرکزی چیئرمین حسین وڈیلا، ایڈووکیٹ صدیق زامرانی اور بی ایس او کے چیئرمین بالاچ قادر نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ اے کہ شما کیس ءَ نوجوانانی گوشگ ءَ او یک فیصلہ ئے کتا ڈیپ اسٹیٹ ءَ، او اے کہ استیں پولیس ءِ قیدی نہ، زیکا چہ گوشگ بیگیں ڈیپ اسٹیٹ ءِ قیدیاں۔ آیاں فیصلہ کتا مارا زندگیں بلوچ نہ لوٹی، مردگیں بلوچ لوٹی۔ آئی مثال اشیں کہ ادا دمک و دگانی سرا کسے منشیات بہا بیگیں، منشیات ٹیا جنگ بیتا، جست کنگ نہ باں، پرچا اودا اشیں کہ آیانی زندہ لاشیں نوجوان رسی۔ بلے زندگیں بلوچ آیاں نہ لوٹی کہ آیاں کتاب دستا بہ بی، آ بے تاہیر باں۔ پمے خاطرا کسے گرگ بیتگ، فیصلہ ہمشیں ڈیپ اسٹیٹ ءِ، بلوچ بایدیں متحد بہ بی۔ اے بلوچ ورنا دربر کہ استاں کہ ایف I R کتگ، ارسٹ کتگ، بلکہ اودا شتا چاپہ جتا اشانی بک اسٹال ءِ سرا۔ اے سکیں غیر قانونی عملے پولیس ءِ طرفا چہ بوتا، اشی ءَ ما ہرچ وڑا مذمت بکنیں کم ایں۔ اور گوادر بار ایسوسی ایشن اشی ءِ مذمت ہم کتا اور کنتے، اشانا ہر لیگل آہانا مدد یا لیگل ایڈ یا ضرورت بیت، آئی ءَ بالکل ما دیگا تیار انت اور ما آئی ءَ ساڑی ایں۔ چوش کہ اسٹوڈنٹ ءِ آئی ءِ آئینی حق انت کہ بوانی، آئی دگہ ادا ہچ غیر قانونی یا کہ کار سرکار ءِ مداخلت کہ آہاں الزام جتگ انت، اے سراسر غلط انت، بے بنیاد انت۔ اسٹوڈنٹانی کار وانگ انت، کتاب ءِ گوں دوستی انت۔ اے عمل ءَ ما ہمے سرپد باں کہ پولیس ءِ طرف ءَ بوتا، مئے اسٹوڈنٹانا بجائے حوصلہ افزائی کنگ اور آہانا وانینگ ءِ سکین ءِ دیگا، بلکیں آہانی گیشتر ہما سکین ءَ و ہما وانگ ءِ جذبہ ءِ ختم کنگ ءِ یک ناکامیں کوششے۔ لہذا ریاست ءِ ذمہ داری انت کہ آ ہر شہریارا تعلیم بداں، چوش کہ اے عمل گوں کتاب ءَ وابستہ انت۔ لہتیں نوجواناں کہ یک مومنٹ یا کہ ہما وانگ ءِ یک جذبہ ءِ چست کتا، بایدیں اشرا وا ریاست یا حکومتی ادارہ یا حکومت اشرا پروموٹ بکناں، آہانی حوصلہ افزائی بکناں۔ بلے باز افسوس ءِ گپ ایں کہ آہاں اشانی بک اسٹال ءِ سرا چاپہ جتا، قابل مذمت ایں اور آہانا بے بنیاد گفتا، بے بنیاد بند کتگ انت، بے بنیادیں ایف I R جوڑ کتگ۔ اے سکیں قابل مذمتیں عملے پولیس ءِ طرف ءَ چہ بوتگ۔ لہذا بالائی حکام اے پولیس ءِ آفیسرانی خلاف ءَ کارروائی بکناں۔ علم ءَ کہ خوفزدہ ایں، گوادر ءِ وڑیں شہری ءِ توکا یک کتاب ءِ اسٹالے جنگ ءِ اجازت نیست ایں۔ تو دومی نیمگ ءَ ما گندیں ہمے گوادر ءِ دمک دمک ءَ مختلفیں منشیات سرکار ءِ سرپرستی ءَ بہا بیگا آں۔ بلوچستان ءِ یک اسمبلی ءِ یک منڈی کانہ ءِ استیں کہ اودا منشیات پروش کہ استیں اسمبلی ءِ ممبراں و نمائندگی ءِ کہ استیں سوکال دعویداراں۔ تو بلوچ نوجوان اے چیز ءِ فیصلہ بکناں کہ یک نیمگے ریاست منشیات ءِ صورت ءَ مئے قومی نسل کشی ءِ دروشم ءَ بلوچ ءَ ختم کنگ ءِ سازش کنگا ایں، دومی نیمگا آنی شعور، آنی کتاب، آنی کہ است جد و جہد ءَ چہ خوفزدہ ایں۔ لہذا بلوچ نوجواناں منی پیغام ایں کہ شعور ءِ یا کہ کتاب ءِ یا کہ قلم ءِ یا کہ جد و جہد ایں، قومی جد و جہد ایں، بلوچ راجی جد و جہد ایں، ایشی ءَ چہ کدی ہم اے وڑیں ہتکنڈیں خوفزدہ مہ باں، وتی جد و جہد ءَ دیما ببراں۔